جی بھلے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سب کول توں پہلے میں پاکستان دے جتنے وی ٹی وی چینل ہن اور پہاڑ پور پریس کلب دے جتنے وی مطلب ہے صحافی برادری ہن، میں انہاں دا تہہ دل دے نال شکریہ ادا کرینا۔ میں پہلے وی اللہ دے حکم دے نال غریباں دے نال تے مظلوماں دے نال میں جیڑھا نا ساتھ ݙیندا ہونا۔ تے ایں ڳالھ دا میں میڈیا والے جتنے لوگ وی ہن، انٹرنیشنل چینل ہن یا پرنٹ میڈیا ہے یا چھوٹے صحافی ہن، میں انہاں دا تہہ دل دے نال شکریہ ادا کرینا۔ اوندے بعد میرے بھائی ایڈوکیٹ صاحب نے بہت اچھیاں اچھیاں ڳالھیں کیتیاں، بڑیاں زبردست ڳالھیاں کیتیاں۔ پہاڑ پور پولیس کن اساں، ڈی ایس پی پہاڑ پور کول وی بالکل اساں خوش ہیں، اے ایس پی پہاڑ پور کول وی اساں ٻہوں خوش ہیں، ڈی پی او انویسٹیگیشن کن وی ٻہوں خوش ہیں، لیکن رہ ڳئی ایس ایچ او پہاڑ پور۔ ایس ایچ او پہاڑ پور، ڈی پی او اور ڈی I جی کوں میں ایک چھوٹی جتنی اپیل کریساں کہ اے بہت بڑا اسٹیشن پہاڑ پور ہے، اے اتنے کمزور دل والا ایس ایچ او ایں جاہ دے اتے تعینات نہیں کرݨا چاہیدا۔ اتھاں جرات والا مطلب ہے جیڑھا ہے نا ایس ایچ او تعینات کرݨا چاہیدا ہے، کیونکہ اے ایس ایچ او مطلب ہے شریفانہ ماحول ݙکھا کے ٻہوں لوکاں کن مطلب ہے لٹ مار دا بازار اے گرم کیتی پئی ہے۔ جیندے وچ میں اے ڳالھ، ڈی پی او میکوں طلب کرے، ڈی I جی طلب کرے، میں ایں ڳالھ دا خود وی ثبوت ہاں کہ رشوت ݙیوݨ دے اندر اے بہت مطلب ہے سرگرم ہے تھا، اے جاہ کوں کیتی پئے پہاڑ پور کوں۔ ایسا ایس ایچ او پہاڑ پور اسٹیشن دے اتے نہیں ہووݨا چاہیدا۔ اگر ایکوں نوکری کول سسپینڈ کر کے ایندی انکوائری مطلب ہے مکمل چلائی ونڄے، اوندے وچ بیان حلفی میݙا وی شامل کیتا ونڄے، میں خدا کوں حاضر ناظر کر کے مطلب ہے بیان ݙیساں کہ اے کتنا مطلب ہے اتھاں بازار گرم کیتی پئی ہے۔ اوندے بعد عادل دے لواحقیناں کوں ایں ایس ایچ او کوں کوئی اعتماد کونی کہ بھائی اے ایس ایچ او پہاڑ پور اسٹیشن دا جیڑھا ایس ایچ او ہے، اے اساکوں مطلب ہے کہیں جاہ دے اتے مطلب ہے جیڑھا ہے نا پچیسی۔ اے ایس ایچ او کمزور ایس ایچ او ہے۔ ایکوں فی الفور مطلب ہے ڈی I جی کوں اور ڈی پی او ڈیرہ اسماعیل خان کوں نوٹس گھنݨا چاہیدا ہے۔ ایکوں نوکری کوں جبراً ریٹائر کیتا ونڄے، ایکوں سسپینڈ کیتا ونڄے، ایندے بعد انکوائری شروع کیتی ونڄے۔ انکوائری دے وچ پہلے وی میں بیان ݙے ڳیاں کہ میں ایندا ثبوت ہوساں اور میں ایندا گواہ ہوساں، قرآن مجید تے مطلب ہے ہتھ رکھ کے میں گواہی ݙیساں کہ جیڑھا اندرونی صورت ݙوہاں پارٹیاں کن پیسے کھاندا ٻیٹھے، ایندا میں بالکل قرآن تے ہتھ رکھ کے مطلب ہے سامݨے مطلب ہے ݙیساں کہ ایں شے دا میں خود مطلب ہے جیڑھا نا او ہاں، ایکوں میں خود اپݨے ہتھ دے نال رشوت ݙتی ٻیٹھاں۔ کہیں بندے دا میں مچلکہ کرائی کوں میں پیسے ݙتی ٻیٹھاں، مچلکے دے اتے ہی پیسے میݙے کول گھدن۔ میں غلط الزامات کہیں پولیس افسر دے خلاف نہ لیندا۔ قابل احترام ہے ساݙے مطلب ہے جیڑھے پولیس افسر، لیکن قابل احترام دے اندر اے جیڑھا نا مطلب ہے بھیݙاں وی ودیاں ہوندیاں ہن۔ اے بھیݙاں دی صورت اتے ایس ایچ او، اے نر ایس ایچ او نہیں۔ میں مطلب ہے آئی جی خیبر پختونخوا کوں، ڈی I جی کوں، انہاں کوں میں سلوٹ پیش کریساں کہ فی الفور ایندی انکوائری شروع کیتی ونڄے اور ایکوں پہاڑ پور اسٹیشن کن ہٹا کے ایندی انکوائری شروع کیتی ونڄے۔ اوندے بعد پہاڑ پور دے اندر جتنیاں وی مطلب ہے جیڑھا نا ڈکیتیاں ہن، ایں کمزور ایس ایچ او دی وجہ توں ہن۔ اے کہیں دے خلاف کارروائی نہیں کر سڳدا۔ اے جیڑھے اتنے وݙے مجرماں دے خلاف کارروائی نہیں کر سڳدا، اے مزید ٻنہاں لوکاں دے خلاف کیڑھی کارروائی کریسی؟ ایکوں مطلب ہے اللہ دے حکم دے نال ہٹایا ونڄے۔ اے کہیں دی مطلب ہے جیڑھا نا اے امن نہیں قائم کر سڳدا، اے کہیں دا امن قائم نہیں کر سڳدا۔ ایکوں فی الفور ہٹایا ونڄے۔ میرے بھائی ایڈوکیٹ نے سمجھداری دے نال ڳالھیاں کیتیاں، لیکن میں جٹاں دے سامݨے، میں ہر آدمی دے سامݨے کھل کے اے ڳالھیاں کرینا۔ میں ݙردا صرف اللہ دی ذات دے کول ہاں۔ میݙے نال پہلے کئی اے واقعات آصف علی زرداری روک تھی چکن، کئی وار میں جیلاں دے وچ ڳیاں، میں جیلاں کن واپس ہی ول آنا، میں الیندا حق ہونا، میں جݙاں وی مرساں، میں شہادت دی موت مرساں، میں مطلب ہے بغیرتی دی موت نہ مرساں۔ باقی کے پی کے دی پولیس کوں، تمام افسران کوں اور پہاڑ پور تحصیل دی غیور عوام کوں میں سلام پیش کریساں۔ والسلام۔